بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، ما بعد. أيها الإخوة والأخوات، السلام عليكم ورحمة الله وبركاته. ولا ليال كلمة أن شعلها إن شاء الله تعالى إن وحيدين كسو تشيدي وحي الله يغوافتشيو هران وحن كبالا سنين محاضرة كهل ليس حزنك أما مرقت يسيد الله علاجيو أما أسباب تلقو داويو أما سيابها لوغو هرتغو أما هدي دعضو حتى سيابها لولا معاملو دو لكن waxaan jecelaystay inaan idinku bedelo muhaadaro kale oo ciwaankeedu uu yahay asbaabu sa'ati rizqi ama asbaabta lagu gaaro in ilaahay tabaaraka wa ta'aala rizqa ku waasiciyo faqriga iyo cidhiidhigana uu ka saaro wax barakeysanna ilaahay ku siiyo tabaaraka wa ta'aala taasoo ah arinta ay dad badan ay raadinayaan meelo badan iyo dhul badan iyo khatar badanna loo marayo bal qodobkaasaan jeclahay insha allahu tacaala wixii ilaahay iga waafajiyo inaan saaka idinka idhaahdo waa midda koowaad waxaan jeclahay inaan tilmaamo allah tabaaraka wa tacaala sida uu cimriga u qaybiyey ayuu risqana u qaybiyey سيد حديث النبي قال نكسو صلوات ربي وسلام عليه الله تبارك وتعالى يعني أجاشي إننا واقعي بيي أرزاق دي إننا واقعي بيي أردت سنة وحيد عضي سيد حديث النبي كسو صلى الله عليه وسلم قبل أن يخلق السماوات والأرض بخمسين ألف سنة انت السماوات كي يدولك بلا أبورين آدم اسكب الداية كهر كنتم كن أو سنة كهر أي الله تبارك وتعالى وحيابها كلا قرشيي وصدا أكلا قونديي وقيبتي سؤول لمي الله تبارك وتعالى تاسي وامدك انتي إنو الله تبارك وتعالى حكمتي صدرت حكمتي س يا ما ملكي صدرت الله تبارك وتعالى ايو ادومدي س قارن الرزق واسعيي او نولوشا واسعيي او وح سيادة سيي وحنا قار كم اذا ربي تبارك وتعالى ورزق كحجري اما ما هي وحي الكسي ربي تبارك وتعالى أرنت أيضا معنى هذا ما أها إن الله تبارك وتعالى كون وحكو يري حتى إن وحكو أي ما أها إي حكمة وين باكو شرتا سيدة ربي قال تبارك وتعالى قرآن كريم كاوكوت المامي ولو بسط الله الرزق لعباده لبغوا في الأرض ولكن ينزل بقدر ما شاء ما يشاء الله تبارك وتعالى وحو ليهي هدي الله رزق واسع لها أدومديسة نلقى أي كوكوك لهاي يعني قرد الرؤ يحد قدو بيكوك لهاي ونلو الحدود التلافسا وخربا بيسمين لهاي الله ستبارك وتعالى رزق وحو سودتشيا بقدر بوكو سودتشيا قياس نلو شوضة فساد يقبنا أنو كينين إسلامر كان مصلحة إيه حكمة دي كتير تو أيو ربي أسود يا تبارك وتعالى أدو مضى نمان تو نيو البوحو أباهي هدي لسين لها ويفساد لها نرشو دون ويفساد لها نول كان بغي إيه قرد الرأي حد قدو بيكوك لها سيدة أصدراد ربي تبارك وتعالى اللي يدا قار كود إنو أبارك الرضو وعنتدى كوية رأيو oo masaa'ib ku keeno oo hantida ka qaado waxa ku jirta
noloshoodii baa waxooga isu dheeli tirmaysa oo baqiyigii iyo kibirkii iyo xuduudii iyo waxba wax badan baa muxuu ahaa Rabbi tabaaraka wa tacaala xikmada uu ku ilaalinayo. Xikmadda labaad ee ku jirtay Qur'aanka Kariimka uu tilmaamay waxa weeye, haddii dhammaantood mid walba waxa uu u baahan yahay lagaha qabtiri lahaa oo la dherjin lahaa waxay waayi lahaayeen xikmado fara badan bay waayi lahaayeen, waxyaalo fara badan oo muhiim ah baa ka lumi lahaa. Oo Rabbi tabaaraka wa tacaala wuxuu leeyahay warafacnaa bacdahum fawqa bacdin darajaatin liyattakhida bacduhum bacdan sukhriya, yacni Rabbi wuxuu leeyahay qaar baan qaarka kale dheeraad ka siinay oo wixii looma simin, qaar baa wax yar la siiyey, qaar baa wax badan la siiyey, darajaad iyo martabado kala sarreeya ayuu ilaahay tabaaraka wa tacaala wax u kala siiyey. Maxaasaa loogu galay? Liyattakhida bacduhum bacdan sukhriya, si qaarkood qaarka kale ay uga dhigtaan adeega, uga dhigtaan yacni khadam u adeega oo u shaqeeya si ay qaarkood qaarka kale uga dhigtaan. Bimacnaa waxay tilmaamaysaa aayadda kariimkii in ibni aadamku baahida uu isagu isu baahan yahay noloshiisu ay ku xidhan tahay, oo haddii kulligood mid walba la baahi tiro ma helayo noloshiisa qaybihii kala gedisnaa wax u qabana u qabta ma helayo. Kaba soo qaad, haddii ruux walba wuxuu u baahan yahay la siiyo, waxaadan helaynin ciddii kuu samayn lahayd muxuu ahaay musqusha kuu qodi lahayd, ciddii kuu xamaali lahayd, ciddii kuu soo adeegi lahayd, ciddii raashin kuu keeni lahayd, yacni waxa weeyaan. Leanna intaasiba waxay u samaynayaan waa baahi ay qabaan. Haddii baahidaa la waayo, ibni aadamku bimacnaa waxa weeye mid walba wuxuu rabana la siiyo wax masaalix fara badan baa lumaysa, adeeg fara badanoo isu hayaan baa meesha ka baxaya. Marka Rabbigeen tabaaraka wa tacaala waa xakiim, shay walba meesha uu leeyahay iyo munaasabadiisa ayuu dhigaa. Shay xikmad la'aanana Rabbi tabaaraka wa tacaala kama soo fulo qaybinta sidaasiya, oo dadka qaarna wax lagu yareeyey qaarna loo badiyey. Waa xikmadda sidaas ah, maslaxada sidaa ku jirta. Haddayna taasi dhici lahayna, dee nolosha ibni aadamka isku tiirsanaantiisa, isu shaqayntiisa, isu adeegiddiisa, waxaasoo dhan baa meesha ka bixi lahaa, kadibna waa dhiboon lahaayo, waa kadeedmi lahaa. Intaasi markii aan ka gudubna kadib, allah tabaaraka wa tacaala risqiisa in la raadiyo oo la dalbo oo ruuxu uu kasab xalaal raadiyo, yacni waa mas'alo loo baahan yahay wey. Allah tabaaraka wa tacaala wuxuu qur'aanka kariimka ku leeyahay famshuu fii manaakibiha wakuluu min risqi, yacni dhulka ku socda, dhulka korkiisa ku socda oo allah tabaaraka wa tacaala risqiisana cuna. Fabtaquu cinda allaahi risqa, allah agtiisa risq ka raadiya. Bimacnaa risqa in la dalbo oo ruuxu xalaasha uu dalbo oo uu xamaasho oo uu ka kaaftoomo aadamaha ka kaaftoomo oo uu baryada ka kaaftoomo oo uu risq xalaalhoo ku filan raadiyo waa matlab sharciya, waa matlab sharciya, waa maqsuud sharci a weeye. Taasi markay sidaas tahay kadib ayaa waxaa jirta in uu ruuxu laba arrimood isku daro: asbaabtii uu ku gaari lahaa risqa xalaasha ah iyo allaha tabaaraka wa tacaala bixiye gacanta ku haya inuu tala saarto oo hawshiisa u dhiibto. arrintaa iyada marka ibni aadamka in badan oo ka mid ah waxay uun garanayaan walaalayaal orodka iyo kallahaadda iyo xamaalidda iyo muxuu ahaayey daba orodka adduunyada iyo xoog ku keen, intaa unbay garanayaan. Laakiin intooda badan waxaa ka qarsoon asbaab kaloo taa ka muhiimsan oo allah tabaaraka wa tacaala risqa uu ku bixiyo oo uu addoommada ugu waasiciyo oo faqriga iyo cidhiidhiga uu kaga saaro. Asbaab badanoo noocaasaa jirta, dadka badankoodna ayna ka warhaynin, khaasatan dadka aan diinta ilaahay iyo waxyiga ka warhaynin ee uun iska maadda caabudka ah.
maadada uu nolosha uu ka garanayo muqaaladaasi maadada ah kaliyeeta uu adduunka kala socda ee ilaahay wuxuu soo dejiyay iyo waxyigi iyo diintiiba aad aan uga warhaynin asbaab aad u fara badan oo ina ka warhaynin baa jira waana asbaabta aan jecelnahay insha allahu tacaala inaan meeshan ku soo bandhigno oo aan muujinno ee asbaabta marka waxaa ka mid ah الله تبارك وتعالى ورزق كواسعيه الإيمان والتقوى أو الاستقامة يعني الله تبارك وتعالى إنه أدونك الرميه أو أمرك سيئله أو حق ربي كرهب تبارك وتعالى أو كرهب تومه أو دريقي سكوتوصه وسبب مهم أو كم إذا أسباب تلقوك قاره سعة الرزق لقوك قاره الله تبارك وتعالى يضع أرنتا وتلماما يا قرآنك الكريم كوحكولي ولو أن أهل القرى آمنوا واتقوا لفتحنا عليهم بركات من السماء والأرض ولكن كذبوا فأخذناهم بما كانوا يكسبون حديدتك دقموينك يعني أمضى لك السوشيكي وآياته آيادا كهر ريسا ايكسو والرمين مجتمعاتك هوري حدي أي الرمين لهايين الله كعفسنا الله إيمان لهاية ووحي إلهي كرهبين إسكا إلالين لهاية وحي ربي فرأي واجبنا أي لا إيمان لهاية حدي أرمى أرمها سمين لهاية أو إيماني الله كعفسي أي لا إيمان لهاية وحو رب الله تبارك وتعالى وحان أفر لهاية بركات يا خيرات فربدا أو سمد كإيمانية أو رلك كإيمانية يعني بركاتك يا كيدتك سمدنا وأصو فر لهاية dulka kaydadkiisa iyo khayraadka ku jirana waa u soo saari lahayd way sabeeniyeen buu rabbi tabaaraka wa ta'ala kadibna waanu qabanay oo waxay kasbadeen oo shaqaysteen dartii baan ku qabanay sababtii baan ku ciqaabnay saladaasi aayadu waxay tilmaamaysaa iimaanka iyo alla ka cabsiga iyo toosnaanta dariiqa ilaahay lagu toosnaaday inay tahay furaha ugu muhiimsan oo khasnadaha rabbi lagu furto tabaaraka wa ta'ala آيات كلو قرآن كريم كاملة وكربيلي تبارك وتعالى وأن لو استقاموا على الطريقة لأسقيناهم ماء غدقا حدي أي كتوس لهايين طريق الرب أما طريق هذا الرب أو الدين الرب يوحو سودك حق أي كهقاق لهايين أو لا لابك أي تشوشين لهايين ربي وحو لتبارك وتعالى وحن ورابين لهايين رب لبعوة وين يعني رب يدبيع iyo khayraat ayaa samada uga iman laha samada haday dhibicdu ka timaadana dhulki waa barakoobaya beerti waa soo baxaysa doogi waa soo baxaya xoolihi baa tarmaya ibni aadamki baa tarmaya yaani khayraat iyo barwaaqi iyo bashbash iyo wanaag baa la gaaraya laakiin waxyaabaha soo dhaw waxa xidhaya waxa weeyaa waa ibni aadamka iyo khaladaadka uu ka galay rabbigi tabaaraka wa ta'aala ayad kale isla quraanka kamida أيا ربي تبارك وتعالى وحو ليه ومن يتق الله يجعل له مخرجا ويرزقه من حيث لا يحتسب إدي الله كبقضة وأمر كي سيشة وحو كره بين إسكده سو كفقاته الله تبارك وتعالى وحو أصمين يجعل له مخرجا لباتد قبسته ميلو كقبح إيا الدريق وكقبح فكضه ويو الله تبارك وتعالى أيليا وحاك لو أكير زاقا يا ميلو سنفيلينين وملينين ميلا آدنا دوكو كتلق شنين ونقرشها بكو قوشرين وانكوب حساب سنين أيو الله تبارك وتعالى رزق واسع وحلال كاسينيا لكن وقورما وامرك الله تما دو شرطيقا ومن يتق الله الله كبقيد دي سبرك الحقيق سوي أرمها سوحي آيات كاسي وحي تلماما يا ولا ليال فرها أقوم مهم سن رزق بركي سن او خير قبه او واسعه او وناكسن لغو قاراي و الله تبارك وتعالى الرومين تيسا ايا دريقي سي حق اناد كتوستو او ادهال كاچيد كاليغاتو ارين تلواد اما السبب تلوادي وحووي او رزق حلال او واسعه اد كو قاري كتو الله كو سين كرو الاكثار من الاستغفار الهي تبارك وتعالى اناد ويدي ستوت بديسو انو كودن بدافو استغفارته يدم بداف ويديسيغا إناد بديسو وعربكاغا وكوبتو إلهي تبارك وتعالى إنو كودم بدافو أرنتا إيضا إناد آدو ويديستو محايا لي ابن آدم كإن يعني إن لغا قديو
او لغا خرمانيو دين اي الدنيا مصالح دي سي دنيهيسا ان لغا خرمانيو لغا قديو وحا اوغو مهم سنه كيناي وا ذنوبت وخلادات كا او غليو وي خلادات كاسي وحا صحيا او دقيا او هاجاجينيا وا استغفارته iyo toobada ilaahay loo soo noqdo tabaaraka wa ta'ala saas daraadeed barabigeen tabaaraka wa ta'ala markuu ka warramay nabiyullaahi nuuh alayhi wa ala nabiyina salatu wa salaam allah tabaaraka wa ta'ala qawmkiisi iyo siduu diinta u gaarsiyay iyo dacwadu u bandhigay iyo hadalladu ku yiri iyo sida ay u amar diiday in madax adeygeen waxa kamid aha suuratu nuuh hadalka rabbi tabaaraka wa ta'ala nabiyullaahi nuuh inooga sheegay وأويلي فقلت استغفروا ربكم إنه كان غفارا يرسل السماء عليكم مدرارا ويمددكم بأموال وبنين ويجعل لكم جنات ويجعل لكم أنهارا ما لكم لا ترجون لله وقارا وحنكو إلبوا للنبي نوح ربي وحنكو إلقوم كيغي والإله دم بناف ويديستا وامدك دم بنافي دبضنه هدي آد إله دم بناف ويديستان ود اسو نقطان سمدا ايو ايدين فسحيا او ايدين ديريا ايدو ااادو ضررسن يرسل السماء عليكم مدرارا كركي نو وху كوسو ديريا سمدي او ااادو ضررسن او ديب يعني روب ااادو فربدان ايدين سينيس روبكي مركو دو او سمدي ااد هشان يا ديبيقديدي يا برك يا رحمتيدينا ويمددكم باموال وبنين بمعنى الروب ايدين سينيا ااادو فربدان روبكو مركو ايدين دانا ويمددكم باموال وبنين وحيدين سيادين يا حوله يا ويلل حوله يا عرور بوايدين سينيا ويجعل لكم جنات ويجعل لكم انهارا وحيدين يلا يا ربي تبارك وتعالى اسندوين يا بيروا وين وحكلو ويدين يلا يا وبيال يا الى الدردرة وبيال صعدا يا بيو صعدنا وايدين سينيا انت سودن وحيدين كسينيا استغفروا ربكم الله ذنب داف ويدي استغفروه واكا مرها آد قرانا إسانا سمدي يورب كيدي نحريس تيدي ليدين سيو إيو مدى سوي كردالة حوالة فربضان إيو عرور إيو تران دادكي إيو حوالوه بترمان إيو بيرا إيو أسندوين إيو سيدو كاليتو وبيال إيو بياء أنقو أينين وحاسونا وحاليدين كسينا يا استغفارته يا إناد الله تبارك وتعالى دملاف ويديستان نبي الله هود عليه وعلى نبينا الصلاة والسلام قوم كيسي راعد إساقنا مركي الله ديري أساقنا وحكوية هذا الكاس وكلاء ويا قوم استغفروا ربكم ثم توبوا إليه يرسل السماء عليكم مدرارا ويزيدكم قوة إلى قوتكم ولا تتولوا مجرمين قوم كيغيو الله دمي داف ويديستا ونصو نقضة إساقا وخلطك كسو اللابتا الله تبارك وتعالى سمدا أيو إذين ديريا أيضو أدر رسنبو كركي نكسو فصحيا وحونا إذين كردين يا أود ديني هر قوة ديني هر قوة كلو إذين كدر يا ربي تبارك وتعالى حوكي يا أود دي هداي تاي چيركا إمدة عافيماتكا يا چيركا يا حوكا إساقا هذا أود نلاشة هي هرمركة هي خيراتك تي هراء أيو تكلا إذن كدر يا ربي تبارك وتعالى محيطة فروم حوي هاي فروم وحوي استغفروا ربكم وراء الله من ناف ويديست تبارك وتعالى آياتك لتنا ربي تبارك وتعالى قرانك كم ذواك أرنية وأن استغفروا ربكم ثم توبوا إليه يمتعكم متاعا حسنا إلى أجل مسمى ور الله دم بداف ويديست أصو اللابتا وحو إذين راحين يا راحين وناكسن نولل وناكسن ونبت قليله ودقناشله وراحله ووحد ربطاله أيو الله إذين سينا يا إنت أد وقتكين نميسان إيسان محالا إذين كرباء وارنتا كوكاري كرتان الله دم بداف ويديست تبارك وتعالى مركا أما مجتمع إيه أمد ميل دقن هنقوتو أما فردي إيه قويس هنقوتو الله تبارك وتعالى خيراتك أكتي سيالاي استغفارتا يدن بدافوي ديسيغا أيا لغو غاداي ولغو فرطا وسبب مركة مهمة وي سببتا صدحات وإلهي تبارك وتعالى إنو تشيدي
أرساق دي سيئ وناقنا لقوك على روحها كمدة إن إلهي تلصارته تبارك وتعالى تلصار شدو معناه ذؤوي هاي لبا أرموت إن كل ميسو أو آد لوضة تمادو أرنتكو بادي وحوي إن آد دادالكي لاتمادو شيقة آد دونيسو عادة إلهي تبارك وتعالى سبب أسميه سببتي أسميه إن الله تمادو إن آد يعني وحويان آد بير هذا فلان يسوع دلال كي فلشدة يجوه دقينا الله تماضه إن هذا جناسي يو دلال كي سلا تماضه إن هذا حمالة شو يدلال كي الله تماضه إن هذا يعني حول رقشو يدلال كي الله تماضه سبب تي هرت إن هذا الله تماضه أديك أذن إسحاقرنين أو سعيجي يدلال كي الله تماضه وقضى مهموي مركز أديك دلال كي الله تماضه ننك كله وإن إلهي تبارك وتعالى تلصارته أو آد محوءها يي آد أديسه دذال كاجة وحي نتيجة إن إلهي كسينا يتبارك وتعالى سوق عنتكها يو دذال كاجة كلية عن وحبل جوج قارن إلهي تبارك وتعالى مركز آد بريده سيدا نتجي دونه مركز وحويان إن تلصارته أو هوش هذا أديسته أو تكوكال صونات ربك تبارك وتعالى نتيجة إيا وحا أو كسينيو دادال كينا مركا الله تمادو وحقا على وحباحك رنين لبدا الرموض إنا تسكدرتو على حد قول رسول الله صلى الله عليه وسلم أعقلها وتوكل على الله نيفك الدبر ونيفك قيلة حرق كوحر والدبر مركا كدي من إلهي أطلع سارة تبارك وتعالى يعني وحا لديدين هاي إن تاد حرق كوحر إنا ترى حرق أي حجيني حرق وحمحيكي هدوسا إلهي تبارك وتعالى أوسا يعني وحويان أوسا حرق آسي سبب وحجين كرتا هدوسا ربي كوغو كالمينين حرق كليك حمق بانكرو هداد بورستو ومحوة هاي آد إلمد دونيسو إنا داداشو أود قوري سميستو حاس كاغا أوغال موتو كليك إدا لغمهلو إلمد لغمهلو هدوسا إلهي كسينين هدي آد قنعستو أود سوق تكتو أو آد داداشو إن حوله شاي دادال كاغا كليا كمحرنا بل سوحي كحرنتا إنو إلهي كسية تبارك وتعالى وهكذا دادال كستولا بحنا ياي مريه سي النتيجة دي سواوح إلهي بحيو ايوح أديق دادال كاغا كليا كحرن معها لابدا أرمود مركا إنا دي سسار طوالا غامار من حديث كي عمر بن الخطاب رضي الله تعالى عنه وأرضاه أحمد يا ترمذي ابن ماجه يا حاكم باسو ساري وانا حديث صحيحة والنبي يقول صلوات ربي وسلام عليه لو أنكم تتوكلون على الله حق توكله لرزقكم كما يرزق الطير تغدو خماصا وتروح بطانا بنبي صلى الله عليه وسلم هداد أطلع سار الله هيدين ألكركي سيدا شنبروه أطلع سارتان وكله أما تلا سار شدي سقبتع تلا سار ش حقيقي هداد إلهي تلا سار الله هيدين وهوشي نقول يمن الله يدين وكوكال صونا الله هيدين وإذن إرساقي لها سيدا أو شمبرها وإرزاقه كله شمبرتو صباح دي بيك الله دا أيضا أو آدو غاچيسان أو بغلالا أو دبر كيدي علوشي دي اسكو نقنت هاي بيك الله دا وتروح بطانا أيضا آدو يعني علولوين أو كليوه فتسنيهين أو سوء إركتين ويسو الله وطا قلبتي بيسو عروضا ميل وحمد إغتو وحنا ما كيتساتو إلهي بيكوك الصون تهي وما من دابة إلا على الله رزقها يعني مجيرتو نولا مجيرو لولك كوركي سكو صعودا إلا إلهي با تبارك وتعالى رزقي سدمانا قاضي إنتا او نولا او قطل قلايو رزقنا وا او قري سيداس درادت يعني صباح دي بيسكك الله دا وحي إلهي ميل او قد دياريي بيسور نفستا يسو إرساق ستا galabtiina iyadoo dhareegsan bay soo noqotaayo hoygeediyo buulkeeda ku soo noqota sida hadaad ilaahay ugu kalsoonaan lahayd ee shimbirtu ugu kalsoon tahay sida uu iyada u irsaaqo ayuu idinkana idin irsaaqi laha ibni aadam ka marka dhibaatada haysato waxa kamida kalsoonidi ba kaluntay in badan oo ka badan oo kamida yaani wuxuu rumaysan yahay asbaabta maadiga ah asbaabta maadiga wuxuu ku leeyahay aniga waxbaan bartay علمي دقالها اقتصاد كان كبحي سيداس درادد أنا محوقها أنا وحصو سارن كرا أنا وحكين سن كرا رغن نماذا دي ضد نماذا دي بان لايه هاي كرتي دي بان لايه هاي مركو الله سينا تبارك وتعالى وحوال بإساق الددال كيسة
إيا كرتي ديسة إيا مسكح ديسة أيو أعلنية سيسمى دي ربي تبارك وتعالى أردن وممو قطو أرين تاسي مركا يدنو وارين مهمة ربي قاتل سارة تبارك وتعالى كوكال صونو أو حلك يهوش وديبو وحو ربي قاكسيانا تبارك وتعالى الحمد لله وحكم إذا أسباب تأيضا البكور إن آتك اللحظو أو صباح دي آتك اللحظو ود حمالك يشقد أوك اللحظو أو كل بچانس كذهلي كرت كفا إذي ستو أو آذن يعني وحويان شقد آذن وحي أذهلي كرت آذن يسن داد با امتحانك هايست وحوي شقوينك وقبل لها وككفتومي لها ويسايا وحقيريا داد كيدنا ويسايا أساقينا وحكونو ليها الشحاد يا بريوتن بكونو ليها يعني وحوي شقدي وقبل لهانا يعني وحوي واسكلوية كنوع عاصو كلا أماها مرك وحال الدون يا شقا كستود هيري كرت أصحاب رسول الله صلى الله عليه وسلم انتي دور كآذان ويحاوة صوق قراء أي حاوة السوق كينسان شرين وحنا ويرسا يعني وحوي ويبيلان شرين وحنا ويصدقيسان شرين ويحمالي شرين وسوق كحمالي شرين ضدك ضدك او خير بدنانا واهاية إن أدمرك نروش هذا وحي إلهي شارس او كسيو وحو كلي تمتشرو وح كلي تمتشر ابن آذن انت ضبها تقينها تقعمها او هرسطو وح كلي تمتشر تقين اي نلوش هذا الشحات كنو لا تقوض شحات شقاك لغتو ايا بريوتن يدورسي لرهم مقاليي سيداس دراديد انات كاللهضو او ددال بحيسو ايادونا وحوي اسبابتي كمتاي حديث كي صخر الغامدي صحابي جليل كأها اي نبي صلى الله عليه وسلم او كوريني وحا رسولك ان اويد صلوات ربي وسلام عليه اللهم بارك لأمتي في بكورها إله أمضي إذا وحد أبركيسا كاللهات دي إذا أحمد يوحى صوصاري أربعة أفرت يعني وحوي أهل السنة كي أحمد بحديث كوري واحد حديث صحيح إله أمضي إذا أبركي كاللهات يعني السبح دي مركات صوك عدو وذ إله عبادة دي سأصو كاللهات وذ صلاة السبح قاع كسيسو وبعد صلاة السبح انتاد فريستو أذكارت أدخل ستو جزكا قرآن كا كسارتو مركا كدي في شقتك او كله او محو اهاي ماشي اد رزقه كهري لهيد او كله هدي حفيز تهي يا هدي ورشد تهي يا هدي بير تهي يا هدي حول الفوفية تهي يا هدي وحكلة تهي با ماشي رزقه اد كهري لهيد مركا او كله او محو اهاي هكذا نبي قال نوحا كالتو اسل حديث كاسي لفظي كالي او امام الطبراني في الاوسط او كوريي من حديث ابي هريرة لفظي كالتو وحو اها بورك لأمتي في بكورها أمضى إذا وحى لو بركيك الله هذا يعني حديثك هو روا دعو كان دمنا وخبر وأمضى إذا وحى وصيد إذا لو بركي إنيك الله هذا لماذا حديثك ولا حديث لماذا لفظي بحديثك صحيح بكوية هاي سيد أصدراد شقد إنا القبطوت كالله هذا وآذن محوء هاي وحي إلهي حرمي يشقوينك حارانتا وأوتك دونا إنا ديك كاحترازو إسكيلا لسو لكن وحي كلا الشقاء كفرا إن أتكشق قيسته أو تكله هذا أو تكدد شو الددال كذا بحسه أيضا أسباب تكمل تاعي إلهي تبارك وتعالى أدوم هذا الرزق أو كسيه وحكم إذا أسباب تا أيضا حولها جا إن أتك إلى لسه أما تسكب إلى لسه كسب كاجا حولها حرام تا إن أتك إلى لسه حرام تا إن أتك إلى لسه يعني وحوي قابك شرع عدد دي إن أدو حكوك كسبته أو أد رزق كل هذا سو إن أتك إلى لسه كارهان ربضة إن أتك دورته عقود إيه معاملات كأن شريعة فصحين إن أتسكي لالس حمال كأن شريعة أقول إن أتسكي لالس ربضة إن أتسكي لالس كوبها حرام إن أتكشقيس إن أتسكي لالس وحي إلهي تبارك وتعالى وحرم إن أتكفو قاتو وحي كم تهي وحي لها الرزق اللقوق قاتو وناكسين بركيسا سيداس درادير أي الله تبارك وتعالى في القرآن الكريم وحوت المامي يمحق الله الربا ويربي الصدقات إلهي تبارك وتعالى ربضه وبابئيا حولها كهدي حاراني قشو وربا قشو إلهي تبارك وتعالى بابئينيا دقال بالقولة قليا يا أيها الذين آمنوا اتقوا الله وذروا ما بقي من الربا إن كنتم مؤمنين فإن لم تفعلوا فأذنوا بحرب من الله ورسوله وردتك أهل الإيمان كوالك بقى ربضه انت صوها دين اسكدا يوحي تقيمو يوحدا بالنافع او فرحك قاد هذا ضد مؤمنين تهين هذا ديدان وديالي ويدان صوما
وحد يعني أوقاتان وأد كتلك شان دقال الله تبارك وتعالى يا رسول كيسو إذن لقى ليا هدي إلهي كلاد قال أمو حول هاقة إيا عرورت هذا إيا قري قاقة إيا آخر هذا إيا أدون كاقبة إنت بالدقال باكوة جهن دقال كالربين تبارك وتعالى إسكما عابين كرتد ميلا قاقة إيمان دونو لقاسو قلي دونونا مقرن يسيد وما يعلم جنود ربك إلا هو عيدان كاللوغوصو فصحي دونو إيا ميشو كاقة إيمان دونو إيا قابك اللوغولاد دقالامي دونو ما تقالي الله تبارك وتعالى إسكما عابين كرتد منك يعني وحويان كمان حيالة دي سن كرتد كمان فكن كرتد كمان عراري كريسد وحالة دوني أمرك أسبابتا دقال كاسكو إيمانا إناد كفوغاتو وحاران تعوني دي دا حاران تكسبشة دي دا حاران تمحو أهاي شقة دي دا إناد وحيالة كفوغاتو وي محايلة داد فربدا حولو هودو حاران يهين صح وحواهي استان أكونا دو حباء وجيرا قريي كردستان باور بي كيب سدين وحباك عمتو ذا كتيرا لكن ما بركيسنا واكو قبان ايان قلبي قو كمدد قنا وحي انتفاع هاي حول لغيه دي تيري وحون لب ايو معناها السن ايا الرفاد ام بي كلاكو الميان سيدا استرادي حولها اينا حاران تكفو قيس كسب كاقنا حاران تكفو قيس حلاشنا كود داشو نبي قو حاكسو صلوات ربي وسلام علي انو يلي دين تي نوحا اوغو خير بدن حلال ميرا شد وحا دينتا اوغو خير بدن روحو انو حلاشا كود دالو حارانتا نكفو قادو وحادنا اوغانيسا الله تبارك وتعالى يعني رزقا وقري وحي الهي كو قرينا كل وادهلي اما هداهو اما هصوهر مرو وقتك الهي كو تلقالي كمهر مرين كريسيد سيداس درادي رزقي ربي كو تلقالي وصو سعودا او داه ستاي داه سيقاس يوسن كو حنبارن اناد حاران قشو محايل الهي اكتيس وحيالا خسندها اي خير كيالاي حاران لغوما قارو لغوما الدلبضو لغوما فرطو سيدة النبي جانا كسوغن صلوات ربي وسلام علي حاران تمركا هلقفو قادو خاصة رولالكا اتشوكتان اي محو اهاي هادا ادو بدنتيهن داتك محو اهاي كلمة داقاي سنة ياي وارول حلال اي حاراني اينا كلاسوعنين حمال كي اينا حلال يعني وحو ينقو اسكا اذاق يهي يعني وحو معاملة ديو رنو ايكو صلي سنتا حاران اي الربا ايو وحو الالهي شرعي جيسا خلاف سنة ايو بضان تهي حالدا ايضا وحال دونيا روح مسلم كاينو ادو تحدره او محو اهاي نولوشيسا اينا نقنين اون سيدا اين بضان صمالي دو تلاهدو وحي ان يعني وحو وحي ان كحولين بوالعونا يعني وحي قعانتا دو قادانا والهابتا ما اهم سيلادو اينا سيدا كان نقطو ايوا اينا نقطو وحي شريعته او غشها يا ربيغا كو فسحينا قاده او رادي وحي ربيغا كان ريبينا دنيا مصلحه كوغو مجرتي اسكا فغو كفغو ان يعني سداسي اد نولوشاده كو سلايسي او باانت قودبكاسي وا قودبكي شناد او اح ولها ان حرامته لغا الااليو قودبكي لخادي وحوي وحي الهي كسيي تبارك وتعالى اي اد هشاي اما هيراده اما هبناده ان اد كشكريدو او اد كمهد عليسو او ربيغا كو اقونساتو تاسينا وحوي الله تبارك وتعالى وكوغو سيادينيا وح سيادة أبو كسينيا وحي هورين هايستين وكوغو بركينيا سيدة ربيغان تبارك وتعالى قرآنك كريم كأوكويري لئن شكرتم لأزيدنكم ولئن كفرتم إن عذابي لشديد حداد شكري دانو تكمل هاد علسان وحان إذن سيي وان إذن سيادين بوري ربيغي تبارك وتعالى حداد سيكو كفري دان وان أبال دركو كعدان ود كشكرين ويدان الله وحو الى عذاب كيب وادرنيه وادقيه يعني وحو يوا اذن عذاب ياوي عقوبة داسي وحاك عقوبة الدنيا وين نقن وحوله إلا قابا بإيو عقوبة آخرنا وين نقن وإلهي تبارك وتعالى إنو كو عذابا ربك وحو كاقرر لنقن إلا عمتو عمتو ود عبتان عبتو وعمتو لقوكين انتاد عمتو عبتان كآد عبتو كذبنا هذا الحمد لله تراد ربك كو أقوان ست تبارك وتعالى ood qalbiga ka shukrido ood arabka ka shukrido oo aad xoolahi iyo qaabkaadu isticmaalaysay ku shukrido shukriga inaad la timaado wixii ilaahay ku siiyay waa ku siyaadinaya tabaaraka wa taala hadii aad shukriin waydana waa laga baabiinaya waana laga qaadaya waana lagu ciqaabaya aayada quraanka rabbi tabaaraka wa taala wuxuu ku yiri wa daraba allah mathalan qaryatan kanat aminatan mutma'inna
يأتيها رزقها رغدا من كل مكان فكفرت بأنعم الله فأذاقها الله لباس الجوع والخوف بما كانوا يصنعون. الله تبارك وتعالى دقمو إيا مقالو إيا الضد كيديبو تصالة إنو قسيي وحو رب ليه رب تبارك وتعالى وحو نوشيقيا دقم داسي إيا الضد كيدو وحي أهيد ميل آمن أه أو حسلون أو رزيقه وقي ما دون نين أعوال با يدو واسقه واسعة رزيقه واسعة ونو أعوال بالك أيا نين أعوال با وقي إيمانه نبدقرية إيا أمان نواحي ستا مركاسي إلهي نعموين كيسي كو كفر داي نبدقرية دي بي كو كفر داي أمان كي يدقنانشي بي كو كفر داي رزيقه واسعة ميل كستك إيمانه بي كو كفر داي ما إنا كشكرين وكما إنا مهد علنين الله تبارك وتعالى وحو دنسيي ماشي برواقده هي الرزقه هي وناقه وحا لوغو بدلي يعني وحو عليلي با لوغو بدلي غاچا لوغو بدلي ها غاچا لوغو ابتلي رزقي واسعه با لغا قاداي دولكي با نبات غوراي دبيعدي كورا لغا عشداي وحي با اسكو دخداتاي الله تبارك وتعالى رزقي واسعه وا كقاتاي نبدي إيه دقناشينا والاقا قادم عبسي با لوغو بدلي لبدا سالبس إيه نر لوغا نيقو للازميي معنى هذا محايكا دلتي مركي إلهي قوانا قاسيي حدي الحمد لله ليه لهايين ربي كو أقوانسان لهايين وقم هاد علين لهايين واللو سيادين لها انتي هيانا واللو دين لها إن سيادانا واللوغو داري لها لكن مركي ربي نعمدي سي كو كفريين وحاسا كدش مثالك إيه تصالها سي ما أنت وحو كود بقية هاي سومالي ده إيا قول كي دقنان شيرتي أصلاحان أيولا هاي وحي أهي دقم دقن أو رزق هاي ستا أو إلهي أمان سيي أو ميشاسي أي وحو البكو هاي ستا نعمدي إلهي سيي بكو كفريين ما إنا كشكرين لو قضب علي سوكو داري عبسي ينبت قلي يدر قول كي أيوغا قحيان نوالوغو إبتلي قاتشو إيا أبارو إيا الرفات يا ابن الهي وكو ابتلي تبارك وتعالى ما هي كدلتي نعمتي بك شكر واي وخي الهي كسي كشكر او رزق او كسي الحمد لله او قلبك كشكر او كو اقونس ربك كسي تبارك وتعالى او وها او كسي ميل حلال او خير او استعمال او وناغه او ادهكسو او خيراتك كغا قيب قادو شكري غاسي ماركا لا تيمادو او خوله الهي كسي اد كشكريدو الهي تبارك وتعالى ايغنا وا كو بركينيا وحسياده او واسعنا الهي واكسينا يا تبارك وتعالى وحكم ده اسباب تاسي او سببت تضباد او رزق واسع لغو غاري بركيسا ويعني وحويان ان ادوحي الهي كسي تبارك وتعالى الصدقه دي سبدي سو سكده ان اد كبخي سو واجبك سكده مرك اد كبخي سنه الصدقات كبدي سو اد مساكين تكو غرب استاكتو دين ربي تبارك وتعالى اد كو عاويسو مساجد آت كنستو عيلاشا آت كو قدو يعني وحوي دعوذة إيا دين تفافينتا إذا آت كو قرب استاكتو خيراتك إيا وناقاس إلهي أماني تبارك وتعالى حوالها إن آت كو بحيسو ووحي إلهي كسي قيبك من هلك آت مريسو تاسينا وحي كم تهي مركاد ألا درتي وبحيسو وحي كسي يعني وحكا سياسا بكو قوبة دليا سيدا حديثك النبي كسوك حديث أبي كبشة الأنماري ومرفوعة وأحمد يترميذ أي صوصارين وصحيحة نبي صلى الله عليه وسلم وحور الثلاث أقسم عليهن صدح الرمود وان كرنا رمبو نبي قول صلوات ربي وسلام عليه صدح ذا الرمود وحا كمدة ما نقص مال عبد من صدقة يعني الضون حوليهيسة من نسخامو اسمنا الرمو صدقة درتد اسمنا الرمو بل اسكب الناف إلهي تبارك وتعالى وحيو بحيي خلف بوسينيا او وح كبدلنو سيادة وبركيسان بلوغو بدلي ولا ظلم عبد مظلمة صبر عليها إلا زاده الله عز وجل عزا قضبك الله بعدنا الدون لما الظلميو لما قرد الرئيستو لقو ما حد قدبو إي أو كو صبرو مركا هدو إساق صبرو إساق دلقاتو إلهي تبارك وتعالى وحوكو سيادية عزي شرف إيا وحوكو هلا وهناك ولا فتح عبد باب مسألة إلا فتح الله عليه باب فقر الدون مفرو إرد دورسي إيو وحويديسي إيو ابن آدم كباهيديسة إرد نوعاس إسكو مفرو إلا هدو فر إلهي إرد فقري وكفر إيو باهي إيو رزقو كعلي اليمه معنى هذا وحوي ربي با لو باهدا
isagaana wax loo raasada khalqigana inaad ka kaaftoobi kartaa la isku daya taas wax lagu gaara arimaha saddexdaabu nabigu ku dhaartay sallallahu alayhi wasallam sadaqadu marka xoolaha waa kordhisa way siyaadisaa wax ma uba dhinto waxa kale oo macnaha faa'iideynaya xadiiska abu hurayra min xadiisi muxuu ahaay xadiis abu hurayra bukhari muslim ay soo saareen oo nabigu sallallahu alayhi wasallam ma min yawmin يصبح العباد فيه إلا وملكان ينزلان ما ننكستو وابري مجرو ما ننكستا واغو مركو بري لو ملك باسودك لبدا ملك متكود وحولي هاي اللهم أعطي منفقا خلفا إله الروحي وحبح صدي بدل خير قبسي وماشي وكسو ساري إله وحكا وناكسا أقلي متك لبدا وحولي هاي اللهم أعطي ممسكا تلفا إله كي حولها عشدي و حقي لغولها آن كبحنين و آن صدقينين و كيدي كان إله بابا سي و وحي سكبا بي أيو ملقا كلنا يعني هبار كاسو يسونا روحي هباريا كهرانا و أود عيني سيدا صدراد صدقه دا أولا بديو آدبا مسألة دا لو تيشابي روح من روحو كصدق بدي و كك عن فريا و كرسق بدي إلهي أكتي سنة تبارك وتعالى وحي إلهي سينا وأقبرك بدينهن أرين التي تشابيه بل رقبا إريدا إنتي كقالين إنتي تشاريستين وقنع سدين وسوق أردين وحمالين وأريد إريدو بسفري ويدي ويوحبدن قاري وايين باي مركي دنبا وحي أوتشي سيدين وحي هلان بإني صدقيا وإلهي حقا أي أولا قنع سدان قنع سيقي آخرين قالين كدي بنا مركزا وحالوقو فرقي وحولا وأن حساب لهم با إلهي سيه تبارك وتعالى مركا هو سبب مهم ودقوني مقراتها تدفر بدن مقرانا لكن إريدا إيادا وإريدا أقوم مهمسان إلهي تبارك وتعالى رزقي سحلاشا لغو قارا إيه كمت سبب تسيدي ذات وكمدا أسبابتا إيادا وحوي صلة الرحم تدك إهلا ذاتي قرابة إناد حديريسو تدك إهل كا أما دنك هو يها كي مادين أما دنك آبها كي مادين ضدك أهل كي كلنا شيء قرابة هذا المادير هذا هوري يراها الدوين كا كوي دلين ضدك آسي كسو قراب سنة يأهل كا إن الحريري سو سود ويسو واحد هري كرتو كتارتو يريد آذن كحرنين تلفون كا آذن كحرنين آذن يعني وحوي فوقينين آذن محوق هاي لبسنين تاسا يدنا وحيالها رزق حلاشة واسعة لغو قاري كمتاي نبي قال صلوات ربي وسلام عليه حديث بخاري ومسلم اي سوسار من حديث انس بخاري نووري من حديث ابي هريره وحو النبي صلى الله عليه وسلم من احب ان يبسط له في رزقه وينسى له في اثره فليصل رحمه ابن رسول الله عليه وسلم روحي جعل ان رزق الله واسع يو راد كي سنه لو دبدغو او اجش لو دبدغو عمرك لو بركيو قرابتي ساحريري ابو النبي صلى الله عليه وسلم رزق واسع مربتا قرابة هذا حريري والدين تحريري ولا لها حريري كوة يعني وحوي والد كأوتا حريري كوة كلنا شيء حريري كوة لنعيها كإيمانا يسود نويه خاصة تنددكينا دي بداها الشرائي اي وحوغا حمال كا يرير كاي وحوغا يرير كيسوغ لها يعني خير الله ينسيو تدالك فراها بدن ومدن بربورتي يددك بابا اي اي مساكين تا iya marxaladan adagay lagu jiraayay inta yartay dadka aad u soo tuurtuuraysaani ee aad ku soo taaranaysaani waa inta umaduba tartiib taqriiban la dhigi karo yaani waxa weey ilaahay tabaaraka taala asbaabta uu ku badbaadinayo kamid tahay marka qaraabada hal xiriiriyo oo han noqonin iridaha ka xidhan sida nabigeena ka sugan salaatu rabbi wasalaamu alayh marka aad adiga irida xidhato tii rabbi baa laga xidhanaya marka aad weelka aad yaani afka ka xidhana adigana tiir rabbi ba afka laga xidhi markaad bixisana waa lagu siin qaraabada oo la xiriiriyo risqa lagu waasiciya dad baa mushkilada haysta markay wax helaan yaani waxay bilaabaan inay dadka ay wajiga u bedelaan inay dadka dhibsadaan inay qaraabada telefoonka ka gooyaan in telefoonka markuu soo dhaca la fiiriyo la yiraado xagee buu ka socdaa afriku ka socdaa telefoonku mar hadduu number afrika yahay ba in la gooyo oo la yiraahdo waxba lagu weydiisanaya war sidaas ma aha hadii wax lagu weydiisto waxaad heli kartaa dadka ku taaro hadii aadan waxba heli kareynina hadal wanaagsan ku dhaw u cudur daaro sida rabbi tabaaraka wa taala quraanka kariimka ku sheegay qaraabada marka hal la xiriiriyo
iyadaas asbaabta rizqiga xalaasha lagu gaaro kuwa ugu muhiimsan bay ka mid tahay waxa kamida asbaabta iyada ah yaani waxa weey iqaamatu sharciillahi fi ardihi in aad ku dadaasho ilaahi sharcigiisa tabaaraka wa tacaala inaad naftaada ku maamusho ood gurigaaga ku maamusho oo muxuu ahaayee mujtamaca muslimka ah aad ku dadaasho inay shareecada islaamku ka taliso oy maamusho maxaa yeelay musiibada ina haysata iyo faqriga iyo ciriiriga iyo baahida inta badan waxaa keenaya ilaahay kitaabkiisiiyo diintoo laga fogaaday ilaahay kitaabkiisiiyo diintii oo laga fogaaday masaa'ibtan maanta muslimiinta haysata qodobkaasaa asalu ah bal u fiirsada caalamulislaami dhibka haysta bal u fiirsada innaga gaar ahaan soomaali haddaynu nahay si gooniya dhibaatada inoo haysata allah tabaaraka wa tacaala aayaadkii macnaha ka hadlaayay qodobkii ugu horreeya waa annagii kaga soo hadallay ahlulkitaabka iyo ummadihii hore iyo dadku hadday ilaahay yacni diintiisa toosin lahaayeen waa ka rabbi yidhi tabaaraka wa tacaala ولو أنهم أقاموا التوراة والإنجيل وما أنزل إليهم من ربهم لأكلوا من فوقهم ومن تحت أرجلهم لمنك أهل الكتاب كأها حتى التوراة أي توسين لهايين إنجيل توسين لهايين وحي إلهي سودة شيء وحق الرب كيم أي هجاتين لهايين أو أي كرق من لهايين أو نلاشوا ذاك الجديسان أي يدا أن قل لهايين وحي كعون لهايين كركودا لجوه هذا هاستودنا وكعون لهايين kor iyo hoosba khayraadka iyo barakaadka iyo risqiga uga imaan lahaa haday ilaahay diinkiisa toosin lahaayeen oo nolosha ay diinta asaas uga dhig lahaayeen oo noloshooda qaybaheeda kala gedisan qoysasku ay shariicada ku dhaqmi lahaayeen yaani wax weeyaan dhaqaaluhu shariicada lagu maamuli lahaa dastuurka iyo nidaamka shariicada lagu maamuli lahaa dawladdu ay shariicada qaadan lahayd mujtamaca iyo maxkamaduhu shariicada ay qaadan lahaayeen haddii sidaa ilaahay sharcigiisa loo qaadan lahaa noloshu waaba iska hagaagi lahayd kadeedkan iyo dhibkan iyo rafaadkan waxaa sabab u ah ilaahay tabaaraka wa tacaala baa laga fogaaday sharcigiisii baa la fogeeyo nolosha laga durkiyey andimo kaliya nidaamiyo kaliya balaayo iyo xeerjajab iyo yacni wax gaalo laga keenay iyo waxaasaa lagu beddeshay markaasaa lays celiiriyo lays kadeeday dhibku meeshaasuu ka socdaa laakiin haddii ilaahay diinkiisa kor loo qaadi lahaa allah tabaaraka wa tacaala barakaad badan iyo khayr badan buu ummadda u furi lahaa xadiidu abi hurayra oo nasaa'i ibn maajah ay soo saareen waana xadiid xasana ayaa nebigu wuxuu uhi sal allahu alayh wasalam xaddun yucmaru fi lardi khayrun liahli lardi min an yumtaruu arbaciina sabaaxan hal xad ah oo xuduudda shareecada ka mid a oo dhulka lagu sameeyo ayaa yacni uga khayr badan dadka dhulka ku nool toddobaatan subxood in roob la siiyo toddobaatan waa beri in roob u da-o dadka waxa ay ka helayaan iyo roobka waxa ka dhalanaya iyo khayraadka ay ka helayaan waxaa ka badan oo ka muhiimsan yacni hal xad oo xuduudda shareecada ka mida oo dhulka lagu oogay khayrka iyo wanaagga ay ka helayaan baa ka badan leanna waxa weeyaan markii shareecada ilaahay dhulka lagu maamulo oo cadaaladdu timaado oo dulmigu meesha ka baxo oo sharci rabbi tabaaraka wa tacaala uu noqdo nidaamka dadka kala wada kala maamulaya markaasi ilaahay wax walba waa barakaynaya aakhiru zamaanka marka ay yimaadaan mahdiga iyo nebi ciise iyo diinta loo soo noqdo khayrka la qaato nebiga waxaa ka sugan salawaatu rabbi wasalaamu calayh xilligaa isagaa sida ilaahay uu barakaynayo xataa dalagga soo go'aya hal xabba oo rumaan ah hal xabba oo rumaan ah ayaa waxay ku filan tahay oo deeqaysaa koox rag ah intay cunaan oo ay ka dhergaan bay ka tegayaan qaraabada xidhiidhinteeda iyo muxuu ahay in aan la goynin wixii la heli karo lagu caawiyo wixii aadan keri karayninna hadal wanaagsan inaad tidhaahdo taa iyada ah qodobka waxay ahayd siddeedaad ayuu ahaa qodobka sagaalaad ka mid a ama sababta sagaalaad ee ka mid a asbaabta risqa waasica xalaasha lagu gaari karo waxa weeyaan iqaamatu sharciillaahi fii ardihi in ilaahay sharcigiisa tabaaraka wa tacaala dhulkiisa lagu oogo oo shareecada rabbi tabaaraka wa tacaala dhulka laga qaado oo ay noqoto midda ibni aadamka maamulaysa noloshiisa oo lagu maamulo guriga oo dhaqaalaha iyadu u taliso oo dawladdu iyada u taliso oo muxuu ahaayey maxkamadaha iyo dastuurka iyadu ka taliso oo noloshii oo dhan ilaahay sharcigiisa loo celiyo tabaaraka wa tacaala
آيات القرآن أيو معناها الله كتل ماميا ولو أنهم أقاموا التوراة أهل الكتاب كيف لقاها لي ولو أنهم أقاموا التوراة والإنجيل وما أنزل إليهم من ربهم لأكلوا من فوقهم ومن تحت أرجلهم حدي أي توراة توسين لهايين أو إنجيل أي توسين لهايين وإستاتين لهايين وحي إلهي لسودك حقي سلقى سودك أي توسين لهايين وكرق من لهايين وحي كعمل لهايين كرئي هوسبا حق سري كعمل لهايين هوسنا وكعمل لهايين إلهي تبارك وتعالى رزق وسحسين لهاوي سيدو كليتو حديث أبو هريرة والنسائي بن ماجه يسوس ساري وحديث حسنة نبي محمد صلى الله عليه وسلم حد يعمل في الأرض خير لأهل الأرض من أن يمطروا 40 صباحا هل حد حدود شرع هذا كم ذا أرولك اللجوس مايو أيا ضدك أرولك كنا وجا خير بدن تضبات وابرين روب لسيو تضبات مالموت إن روب أدوه وحنيلا أفرتن له أفرتن مالموت إن روب أدوه مس وحي كهليا يبروق هذا يكوج عليا وحا كبدن وكبر كي وناك بدن محو أهاي هل حد حدود شرع هذا كم ذا وناك كدلنا يا بركاتك كدلنا يا خيرك كدلنا يا كبدن معناها سال النبي قلت المابا يا صلوات ربي وسلام عليه سيدا سدرادت أمد مسلم كا مسلمين تمانت ببات هاي ستأدون كوينك أركي أما يعني وحوي إنك هنقوت ضد كان لقدم كهل الصومالي كا أما مسلمين تكلتوا هنقوته أدون كربات هذا إن هاي ستوحى فرأوه سببت الرئيسي كوحوي كتابك الربي يشرع جيسي ونلاش اللي جفوجي أما حرتشة بالوجود بده شيء أما وح الوجود بده شيء دستور إيه النظام قال لك كيلو لقى سو إرجستي بالوجود بده شيء كتابك الربي نوال فوجي تبارك وتعالى يشرع جيسي تاسي وامدة ده شيء وي بلا يدا ده شيء وي وامدة ده شيء إنه مادي قرط اللي سوق ليه ولا سكوت سلده وامدة ده شيء إن كح كح هي قبيل قبيل لا يسول لايو وامدة ده شيء إن نلاش فرحة كبحدو نبت جريدو فرحة كبحدو وامدة ده شيء قال هي بلاية إن لا سكوت سلده وامدة ده شيء أبارها هي قح ده شيء وي وحصو نوح نلاي ومصائب تاسي أي كتب ذو السببه إلهي دين كيسي شرع كيسي أو نلاش اللي جفوا جيي سيداس درادة دين ترب بمرك الله استأجيه برواقده إيمانه سا النبي جو حكسو إن صلوات ربي وسلام عليه مرك أوي ما ده محوه هاي مهديجة مهديجة هي مرك إيمادان إيو نبي عيسى آخر الزمان كا وشرع على ربي أي استأجيان ورولك أي نقن كيدو كسو عليا وعدالة تماده وظلم يقوم يشك بحو إيو كفره حلقة إساقة إلهي تبارك وتعالى سيدة وحبرا كيني يفيري نبي قوحو صلى الله عليه وسلم هل كي حباء الرمان كا وهل حباء الرمان أيا وحي دي قيسة ركو وحي دي قيسة انتي عنان ويكدر جان أي كدر إيريان هل نفو إرمان أيا وحا يعني وحوي عانيه سعب يوكوف اللان أيا ضد آدو فربضان يوكو حرق أيا هل نف انتي عانيه سعبان بيكدر جيان يعني وحا سمحوكو إيمانا حوله ببركوبيا عندي ببركوبيا سعانيه كتشري وحا بركوبيا الضلق يقو أيي وحك استابركوبيا محاي بركضا يخسق واسعا كو إيمانا شريعة الرب تبارك وتعالى أولوك يعني كتاليسي أيضي أولوك اللوسو عليي عدالة بمركة إيمانا إلهير وحا لقاريا رزق سيدو واسع ونقونا يو هير وحا لقاريا حتى الروح صدقا بحسنا يا انتو إلهدو أو صدقاتي سو قادو أو لو وريغو أو ميلها لا إستاغو أو قريها قراعو أو إلها دوريا إغا قاتا أو اللي إلها دو شلي مركان باهنين باد كيري لهي إلها دكا قادان يسمجرد أو لصو النقضة أسوغو وحكا قاتواي محايا لداد كيبا ودا ديرك سيهين محايا دير تشيي فر يعني إلهي تبارك وتعالى بركات كاسي وناكا سوء وضفري دينك إيا طاعة الرب تبارك وتعالى باكيني سيداس درادي كفرقة هي معاصدة هي الدين حمضة هي حريق الربي اللقوي هي شرع عدي اللفقي وأسباب تقوخ خطر سنة مصائب تنكنتيو طب سبب كتبنات وحال ليه كرا أما لغوت المامي كرا ورزق واسعة كنتا وحويان إلهي بريديسة هي إناد قعمها أهور ستو هي إناد بريد ربك تبارك وتعالى خاصة حليضة مناسباتك إلهي بريضة وأقبله حديث مسلم إيه أحمد وجابر ورينا يا نبي كورنا صلى الله عليه وسلم أي النبي بوحوليه إن في الليل لساعة لا يوافقها عبد مسلم
يسأل الله تعالى فيها خيرا من أمر الدنيا والآخرة إلا أعطاه إياه وذلك كل ليلة همين كستوحى كشرت ساعد يا وقتي وسوى فقن أدونك مسلمك أسقع ويدي سنة يا الله خير أما خير الدنيا هنق ومد آخر هنق ذه إلا إلهي واسيا همين كستنا ساعد سوى كشرت يعني وحويا إن إلهي بريده وأد إلهي ويدي ستو فقرك كان نبضك كما ينقشه حير نبيك أن صلوات ربي وسلام على إلهي وحكما ينقلت إلى فقرك إيا فقرك الشركيسة إلهي نوح ويدي سنجري تبارك وتعالى وناك يبرك ويدي سنجري سيدة أصدراد إن ربك ويدي ستو وآتنا هذا إله حلاش هذا إيقو كاف وحرامت هذا إيقو كاف وإله رزق هذا إيقو كاف وربي تبارك وتعالى خلقك هذا إيباهن إن إلهي ويدي ستو تبارك وتعالى لأن إلهي بريض وأقبله يعني وحويان دعادنا وحي كافسا وحي يمد يوحن إيمان نمبا دعاد وحي كتر تاسيد النبي صلى الله عليه وسلم وحا صورا وحا كمهم سنة وقضب ككوية طبنالا إن آد إلهي رزق ويديسته أما رادسه أما كدداشه وحا إنتا صورا كمهم سنة إن آد الله ويديسته إنو رزق كو بركيه حولوه هدي بديه لكن أين برك لهين يعني وحويان معنى وين ملك سيدو كليتا هدي آذن يعني وحال هيستو عمري قاقا إي عقلي قاقا إي علمي قاقا إي حولها قاقا إي عرورتا له هدي بركضا لغا سيبو أو إلهي تبارك وتعالى أوسان وخير لكا قد لغينو بركضا لغا سارو بدنان توضو معنى ما شيغيش سياس درادي ها إلوبين مرول بإناد إلهي تبارك وتعالى ويدي ستو وحاقا إنو كو بركي حديث كاسي حديث حسن معناها تلمامية والنبي قد دعادي سيوحا كم إذا هيدو كدو عيسان جرين اللهم اغفر لي ذنبي ووسع لي في داري وبارك لي في رزقي ترمي دي باسو ساري حديث أبي هريرة وي وانا حديث حسن الشيد الشيخ الباني وتلمامية عليه رحمة الله إله ذنبي قيقا إي ناف او دارتا إي واسع او يعني وحوي الرزقي قيقا إي بركة أي النبي قد يجي رسول الله عليه وسلم وبارك لي في رزقي إله رزقي إي بركة أي ديشير النبي صلى الله عليه وسلم عليه سيدوك له يعني نيك اللي ديشير أنس بن مالك أو نبي خادم كيسي أديجي ساها مركي أدعى أي تري أو لقدر بدل نبي إنه أدعى يوم نبي بوحي أدعى صدح الرموت إله حوله سبدي أو عرورته أبدي أو بركة النبي صلى الله عليه وسلم عليه مرك الشيء كهدي بركة لقى قاله أو بركة لقى سيبه شريتان كيسية بدنانتي سمعنا ما سمينيس أيضا أرنتا أيضا إن الله المامن أو لغو براروكسان هذا والاقا مارمان وحاكا قبح يا الله وقضب أو أندون يئنا المفهومهان صحو قضبك كبادي وحوي حولها بدنانتو ده إيا فرابدني دو ده إيا رزق وسعيكي سيا بلاني ديسو مسألة كلو أيضا كمهم سنباتشرة أو أه إلهي قلبك إنو قليا قنع سنان إلهي قلبك إنو حضن تنمى قليا إنو قلبك قليا وحوكو سيئي إناد إيمانكو قبتو أرنتاسي أيا حولها بضني كقيمة بضن والنبي بوحو كتب محمد صلى الله عليه وسلم حديث كابي هريرة بخاري مسلم إيسو سارين ليس الغنى عن كثرة العرض ولكن الغنى غنى النفس ابن عبد صلى الله عليه وسلم يعني غني نمذا يتاشر نمذا يهضن نمذا معها يعني وحوي حول بضن معها غني نمذا قبتا وحوي نفتاد إني غني تهي أو نفتاد قنع سنتهي أو إلهي أو قلبك كودتشيو أو رب إيمان أو كقليو أو واحد هاي ستبع آد إيمان كو قبطوت كو صبر سنتهي أو تكو قنع سنتهي تاسا وحيتا وحان لهالي كريموي سيدة الدراد إذن النبي صلى الله عليه وسلم حديث كمسلم يا عبد الله بن عمرو بن عاص ورينيو أي النبي صلى الله عليه وسلم قد أفلح من أسلم ورزق كفافا وقنعه الله بما أتاه وحا يعني اللي بالي روحي إلهي إسلامي يدين سحا أوسيي رزقنا وكسي وحوغا يرو كفلنا كبضنين لأن وحي بطاي وحكونا كسنو آخر هذا أبو كامشقولين يا يعني كدبنا انت إلهي سيه كقنعيه ردد با وحي رحيسته حدنا كدقن ددنا وحبضن باي حيستان قلبي قودونا مدقنا إلهي إنو انت وكسي قلبي قاقا كدقشيه أو كحسليه أو اسكفر حسنتهي أو آد يعني وحوه دقنتهي أو آد إيمان كقبته ووحي إلهي لقيه لكروي تبارك وتعالى حوه أردن قضب كاسا كفي عن إلهي تبارك وتعالى مرك قلوبتنا وحي خير الله كدقشيه وحك ليتو أيضا أن تعلى قضب كاللواد برارو جنر وإنت أنا كبح كلمة وحوه
يعني هدي إلهي حوربك السيو هاو قادن إن لغو جعليه هدي لغا قدينا هاو قادن إن لغو نعليه سيسمد هو امتحان يعني وحو يقدين تأيي ديدة لغو ديدنا هو امتحان فقير كباهني هو امتحانية تاجر كغنية وحل سيين هو امتحانية هاو قادن هدي إلهي وحك السيو إن لغو جعليه آخرات شانا يرداء ذهليس هاو قادن تا كمال لازميسو هاو قادن هدي لغو قديو فقري قاچا لغو ابتلي إن آخرانا لغو عذاب دونو لغو نعجي هاو قادن مسألة ساما لغو قوربا أما هل لغو سي أما يان لغو سي نواد امتحانا تا سيداس دراديد باربيقان وحولي فأما الإنسان إذا ما ابتلاه ربه فأكرمه ونعمه فيقول ربي أكرما وأما إذا ما ابتلاه فقدر عليه رزقه فيقول ربي أهانا يعني وحوي إنسانك هدو ربي امتحانه وكو امتحانه إنو وحسيه وأنم عليه وصدا هدي لغو امتحانه تاجر لغد لغو وحلسيه أدونك لغو فرقه امتحان الله سيه وحولي ربي غيب أي كرامي والي شرفي ضدك اللي قد دورتي دورنان أهي وان قيمة بدنهي وان إذن كفيعنهي هالكاسو مريا والي كرامي ها هدي ربي غي امتحانه و امتحان كادرتي رزق لغو عليلينا وحولي ربي غيبا إيهانيستي والي نعي ويعني وحويا والي توري محالي قدم عسيني هاي هالكاسو مريا يعني قوم ما يمرو ربي غي تبارك وتعالى إنو إيديا لغيابا ورساس ماها هدي لغو عليلينا لغو من عنا نعيد كما لازميش هدي لغو سيينا تعايل كما لازميسي لوضب وحوي فأما الإنسان إذا مبتله وامتحان هذا هاي ستنا بالوحد في رسالة وفيرين هدي لغو قديين بالقاب كادونا قنطالة فيرين هدي لغو قديين الصبر بالغاربة هدي لغو سيين الشكر يبحين بالغاربة لبدا قضب لغو امتحانية هاي أرنتو مركز سيدا إن لو فهمي أبا هانتا هاي وقضب كان سيدا لوغرتو وفهم كؤوسا إن لا خلد من قضب بدا إياقع أيان إن شاء الله تعالى كلمة كقبحية أسباب سعة الرزق أسباب الرزق واسعة لغو قانو أما الرزق وحي إلهي كسيو كوغو بركين إيو محايتا هاي حكمة كوشير الرزق إنتك قارن الله واسعيو قارن لغو عليليو حكمة كوشير تاي محايتا هاي قضب بدا سي أيان كلمة كسو غرور إلهي نوحا ويديسان إنا تبارك وتعالى وحي خلد إنو نورنافو إذن كان إذن كو أنفعه والله تبارك وتعالى كلمة داسي انتفاع هذه النفع هذا إنسيه وحي دنبينا إلهي تبارك وتعالى نقص سامحه جزاكم الله خيرا وبارك فيكم والسلام عليكم ورحمة الله وبركاته.